بلوچی۔ دروت درہبات۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگت، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، زند بے وفائیں سنگتے۔ مردم زانت نہ کنت کہ چون و کجا مردم ءَ درویت۔ و ہمے دروگ باریں کجام وہد و پاس ءَ بیت۔ ما مرچی گپ جنیں یک انچیں پلے ءِ باروا کہ رست و وتی وشیں بوہے ہر جاگہ تالان کت، بلے چہ وہد ءَ پیسر گیمرت و آئی ءِ وشیں بوہ چہ ما گسر بوت۔ جی ہو، من گپ ءَ آں کسان مرگیں حمل ظفر ءِ باروا۔ آئی ءِ جند ءِ تب ءِ باروا، آئی ءِ زند ءِ باروا، آئی ءِ گوں شومک بزاں کینسر ءَ جنگ و مڑ ءِ باروا۔ اے سرجمیں وہد ءَ آئی ءِ و آئی ءِ کہول ءِ جنجال و جیڑہانی باروا۔ شرپمنداں، حمل ظفر 19 جنوری 2005 ءَ چہ کیچ ءَ کساس 70 کلومیٹر دور من تمپ ءِ دمگ گومازی ءَ ظفر اکبر ءِ گس ءَ ودی بوت۔ حمل جان ءِ عمر نوکی 4 سال ات کہ آ لڈت و کراچی ءِ جلگہیں شہر ءَ جاہمنند بوت انت۔ بلے اے لڈ و بار دائمی ءِ ہاترا نہ ات۔ ماہے، 2 ماہ، 3 ماہ ءَ رند حمل گوں وتی کہول ءَ وتی میتگ بزاں گومازی ءَ شت۔ ظفر اکبر ءِ واہگ ات کہ پہ حمل جان ءِ رژنائیں باندات ءِ ہاترا آئی ءَ بوانینیت۔ 1 و 2 سال ءَ پد آ ماں وانگجاہ ءَ داخل کنگ بوت۔ بندات ءَ آئی ءَ کراچی وش نہ بوت۔ ہر وہدی کہ من جست کت کہ حمل جان ترا کراچی وش بیت؟ گوشتی، اناں۔ بلے حمل بودشتی و ہژاریں زہگے ات، گوں وانگ و زانگ ءَ مزنیں حب و واہگے داشتگ اتی۔ وانگ و زانگ ءِ ہمراہی ءَ زوت گوں کراچی ءِ چاگرد ءَ آژناگ بوت و وتی وانگجاہ ءِ تہا گوں جوانیں نمبراں پاس بوت۔ وتا گوں نوکیں زمانگ ءِ رنگاں ہوار گیتکی و ماں سوشل میڈیا ءَ پہ وتا ہزاراں دوست و سنگتی درگیتک۔ واٹس ایپ، ٹک ٹاک، فیس بک و دگہ چاگردی رسانکدراں ہوار کپتگاں۔ حمل جان گیشتر ہما وہدا چہ وتی ملک و ہند و دمگاں چہ ابید درملکاں گیشتر نامدار و پجاروک بوت کہ آئی ءَ ماں ٹک ٹاک و انسٹاگرام ءَ بلوچی سوت گوشت، شعر گوشت و ازمکاری ہم کت۔ چہ آئی ءِ ازمکاری ءَ آئی ءِ تہا وت بیسہی پدر ات۔ مردماں سک دوست بوت۔ آئی ءَ پہ وتا اے رسانکدر ءِ دنیا ءَ سرجمیں ملک ءِ تہا و ملک ءَ چہ ڈن چو کہ بحرین، کویت، مسقط، دبئی، ایران، یورپ بزاں ہر جاگہ آئی ءِ فین و سنگت جوڑ بوت انت۔ آئی ءِ دوست و سنگت پہ آئی ءِ گدار ءِ گندگ ءَ مرادیگ اتنت۔ 2017 ءَ کہ انٹرنیٹ و موبائل ءِ دنیا ءَ پبجی گیم دیم ءَ ات، تہ ادا حمل ءِ سنگت گیش بوت انت۔ بلے حملو ءِ جند چوناہا سکیں لجو و بے ہبریں زہگے ات۔ اگاں کسے دیم پہ دیما بنشتیں تہ مردماں زانت نہ کت کہ اے کسان سالیں زہگ ہمیش انت کہ سوشل میڈیا ءِ تہا وتی ازم ءِ درانگازی ءَ کنت۔ ماں ٹک ٹاک ءَ میمز جوڑ کنت۔ دگہ بالی ووڈ ءِ مزن نامیں ازمکارانی گیگانی ءَ کنت۔ حملو گوں زند ءِ نوکیں رنگاں، گوں دنیا ءِ نوکیں رنگاں حملو گوں زند ءِ نوکیں رنگاں، گوں نوکیں دنیا ءِ گل و شادہاں انچو ہوار ات کہ آئی ءَ سما اوں نہ بوت کہ آ کدی رست و مزن بوت و تاں زند ءِ 14می سالاں سر بوت۔ املو گوں زند ءِ نوکیں رنگاں، گوں نوکیں دنیا ءِ گل ءُ شادہاں انچو ہوار ات کہ آئی ءَ اے سما ءَ نہ بوت کہ آ کدی رست ءُ مزن بوت ءُ تاں زند ءِ 14می سال ءِ بہاراں سر بوت۔ لاگر ءُ کسان جونیں املو بازیں بودشتانی واہند ات۔ پمیشکا کراچی ءَ کہ ساز ءُ زیمری مراگشے بوت یا لبزانکی دیوانے، گوں وتی کماش ءَ ہجی کت کہ منا بر گوں۔ 2018 ءَ کہ ماں آرٹس کونسل ءَ استاد رحیم بخش ناز ءِ شرپ ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ مراگش برجم دارگ بوت، امل جان چہ درستاں پیسر ات۔ گوں وتی بلوچی پچ ءُ پوشاکاں مراگش ءِ اولی سرپ ءَ نندوک ات۔ املو ءِ دیم ءِ دنتانانی برزی آروکاں برے برے ہون دات ءُ اناگت پدا وش بوت انت۔ منا یات انت کہ یک روچے مئے لوگ ءَ سبارگ ءِ وہد ءَ ورگ ءِ سرا نشتگ ات، آئی ءِ دنتانے کپت۔ پدا درستاں کلاگ بست کہ امل جان تو پیر بوتگ ئے۔ لنٹانی چیرا بچکندگے جت ئے، ہچی نہ گوشت ءُ وتی کپتگیں دنتانی چت ءُ ڈنا دور دات۔ بلے آ وہدی مارا چشیں گمان نیست ات کہ آروکانی ریش بوگ، دنتان ءِ کپگ آئی ءِ نادراہی ءِ آہگ ءِ جار انت۔ ما نزانت کہ کینسر آئی ءِ رندا کپتگ۔ اے ہما روچ ءِ گپ انت کہ آ روچاں املو گومازی ءَ شتگ ات کہ اناگہ یک روچے آئی ءَ تپ ءَ مارپت ءُ پدا روچ پہ روچ آئی ءِ تپ برز بوان بوت ءُ چہ ہمود ءِ ڈاکٹرانی دارو ءُ درماناں ہچ وڑا دارگ نہ بوت۔ گڑا دانش ءَ پدا کراچی ءَ آورت۔ دومی روچ ءَ کہ کراچی ءِ اسپتالے ءَ پیشدارگ بوت، آئی ءِ ٹیسٹ کنگ بوت انت، ڈاکٹر ءَ گوشت کہ ایشی ءِ ٹیسٹ شر نہ انت۔ دوائی یے دات، بلے گوشتے کہ مستریں اسپتالے ءَ ٹیسٹانی بکن ات۔ 14 جنوری 2019 ءِ سہب ءَ مہلہ زہگ وانگجاہ ءَ من سر کتگ اتنت ءُ نوکی ارزبند ءِ وداریگ اتاں کہ منی موبائل ءَ گھنٹی جت۔ زانگ بوت کہ امل پسیلہ کپتگ، بے ہوش بوتگ، چہ آئی ءِ دپ ءَ ہون ءَ سر کتگ۔ پسیل ءِ تہا بند بوتگ، دانش ءَ پسیل ءِ دروازگ پروشتگ ءُ در کتگ۔ من ءَ گوشئے گنوکیاں زرت، من تچان تچان چہ سیڑیاں ایر کپان بوتاں ءُ موبائل کشت، دانش فون کت، وس کت، دانش ءِ فون نہ لگت۔ من تاں ششمی فلور ءَ جہلا ایر اتکاں۔ وتی موٹل ءَ اسٹارٹ کنگ ءَ اتاں کہ پدا چہ منی لوگ ءَ فون اتک کہ امل دانش ءُ غلام حسین ءَ زرتگ ءُ آغا خان اسپتال ءَ شتگ انت۔ تو ہمودا برو۔ من پہ اشتاپی اشتاپی موٹل اسٹارٹ کت ءُ دیم پہ اسپتال ءَ شتاں۔ نزاناں چونیا اے رش ءُ ہلمیس ءِ تہا گوشئے من زوت اسپتال ءَ سر بوتاں۔ دانش فون کت۔ دانش ءِ فون غلام حسین ءَ گپت ءُ گوشتی کہ ما ایمرجنسی ءَ پیش داشتگ، ڈاکٹراں گوشتگ کہ ایشی ءَ انڈس اسپتال ءَ برت۔ من گیشتر جیڑگے ءَ کپتاں کہ انڈس اسپتال ءَ پرچا؟ منا وسوسے ءَ زرت۔ انڈس اسپتال چہ آغا خان اسپتال ءَ 13.5 کلومیٹر دور ات۔ من پہ گنوک گنوکی چہ ہما دیما وتا انڈس اسپتال ءَ سر کت۔ دانش گلوتگی ات۔ غلام حسین ءَ منی دست گپت ءُ تہا برت ءُ گوشتے، ڈاکٹر ءَ ٹیسٹ زرتگ ءُ رپورٹ کیت ءُ پہ ہلوت ءَ پدا منا گوشتے کہ یک ڈاکٹرے ءَ گوشتگ کہ اے نشانی کینسر ئیگ انت، بلے اللہ ہیر کنت۔ دمانے ءَ پد رپورٹ اتک ءُ ہمل ءِ ہون ءِ کینسر ءَ ارش کتگ ات۔ منی سرا گوشئے کوہی کپے رجان بوت ءُ کپت۔ دانش ءَ گریوگ بنا کت، من ءُ غلام حسین ءَ چت ءُ ساڑینت۔ من نوں حیران کتگ ات کہ ظفر ءَ چون حال بدیاں، آ ءُ آئی ءِ کہول دو غم ءِ بار ءَ چون سگت کنت؟ چیا کہ ہمے زوتاں ظفر ءِ واجہیں کماش واجہ ماسٹر اکبر ءَ اناگتی اے کوڑہیں دنیا یلہ داتگ ات۔ بلے راستی ہمیش ات کہ امل جان شومک ءِ نادراہی ءَ گور جتگ ات۔ ظفر کہ من حال دات، چہ من و ظفر کساس 700 کلومیٹر دور ات، بلے چہ آئی ءِ آواز ءَ من مارت کہ گوں منی حال دئیگ ءَ ظفر گوشے پرشت، چو نازرکیں کانچ ءَ۔ بس شیشگانی توار منی گوشاں نہ کپت۔ ظفر ءَ چہ ہمودا گاڑی یے گپت ءُ دومی مہلہیں سہب ءَ انڈس اسپتال ءَ سر بوت۔ من زانت کہ آئی ءَ سجہیں راہ ءَ گریتگ۔ آئی ءِ چمانی تہا ارس ءِ بدل ءَ ہون سرریچ بوتگ انت۔ سنگت اوں سہی بوتگ اتنت ءُ وتا اسپتال ءَ سرش کتگ ات۔ سیاد ءُ وارث ءُ پجاروکاں کہ ہال سر بوتگ ات، آ ہوں اسپتال ءَ اتکگ اتنت۔ ڈاکٹر ءِ گوشگ ات کہ پہ اے علاج ءِ ہاترا کساس 50 ءُ 60 لکھ کلدار درکار انت۔ ما درست اسپتال ءِ دیما کاپرے ءِ چیرا نشتگ اتیں ءُ ظفر ءَ تسلا دیگا اتیں کہ اللہ ہیر کنت۔ اسپتال ءِ دیما چاریں نیمگا مردم اتنت کہ تالان اتنت ءُ درستانی دیم گیمرتگ اتنت کہ آہانی نادراہ نادراہ جاہ ءِ جتا جتا کوٹیانی تہا تحت ءِ باہوٹ اتنت۔ اشانی دیم باریں چہ کدی گیمرتگ اتنت، بلے اشانی رما دگہ لہتے گیمرتگیں دیم ہوار کپتگ اتنت گوں۔ چہ سوشل میڈیا ءِ وسیلگ ءَ ہر جاہ کہ بلوچے نشتگ ات، چرے دلپدردیں ہال ءَ سہی ءُ سرپد بوت۔ بازینے ءَ چہ ملک ءُ درملک ءَ فون کت ءُ ظفر دلبڈی دات کہ تو ہملو ءِ علاج ءَ برجاہ بدار، ما ہر وڑیں کمک ءَ ساڑی ایں، ما تئی ہمکوپگ ایں۔ چیزے روچ ءَ پد بزاں 23 جنوری 2019 ءَ ہمل جان آغا خان اسپتال ءَ شفٹ کنگ بوت ءُ ڈاکٹراں وتی ہرچ ءُ درچ گوشت انت ءُ اے ہم گوشت کہ اے حساب گیش اوں بوت کنت۔ شرپمنداں، باز گلہ کنت کہ راج بیگانگ انت، راج ءَ وتی مردمانی سد ءُ سما نیست، بلے من گوشاں اناں۔ سکیاں برات گوں مرکباں اوشتنت۔ ہمل جان پہ من منی چماں دیستگیں یک تجربہ ات ءُ پہ راج ءَ رژنائیں سکینے ات ہوں۔ پہ ہمل ءِ ہاترا ملک ءُ درملک ءَ کمکی کمپینے بندات کنگ بوت۔ ورنا دگ ءُ روڈانی سرا در اتکنت۔ آہاں نہ گرم چارت نہ سرد، شپ چارت نہ روچ۔ پیر، کماش ءُ زالبولاں کہ ہملو ءِ ہال اشکت، آ پہ کمک ءَ دیما اتکنت۔ لہتیا وتا اسپتال ءَ سر کت۔ ہمل جان ءِ علاج بندات بوت۔ آئی ءِ کیمیوتھراپی بندات بوت۔ باریں ہملو ءَ چنچو کیمیوتھراپی سگت۔ آئی ءَ وتی سر ءِ کاشیں مود پہ چنگ ءَ دل نہ بوت انت۔ ڈاکٹراں گوشت، تئی سرا ساہیں۔ آئی ءَ دست پہ جان ءَ نشت۔ بلے من ظفر ءُ دانش ءَ کول دات کہ ما اوں وتی سرا ساہیں گوں ءُ پدا ما انچوش اوں کت۔ آئی ءِ پت، مات ءُ برات دانش ءَ باریں چنت روچ ءُ شپ اسپتال ءَ بے وابی سگت۔ چہ زند ءِ جتا جتائیں پڑاں سیادی داروکیں باریں روچے چنچو مردم ہمل جان ءِ چارگ ءَ اسپتال ءَ اتک۔ نودربر، زالبول، شاعر، نبشتہ کار، وکیل، ڈاکٹر، چاگردی سروک، نیکراہی راہشون، وزیر ءُ گزیر ءُ باریں کئے ءُ کئے۔ ہر یکے ءَ وتی دعاہانی پل پہ ہملو ءَ شاہورت انت۔ گوشئے ایوکا ہمل گوں کینسر ءَ جنگا نہ ات، سرجمیں چاگرد ہملو ءِ بیران ات ءُ کینسر ءِ اے ناہاریں رسترا شکست دئیگ لوٹگا ات۔ کساس سالے ءَ پد یک روچے ڈاکٹراں اے وشیں ہال دات کہ ہمل جان ءَ کینسر پروش داتگ ءُ نوں آ دراہ بوان انت۔ آئی ءِ کہول ءِ کرا اے وشیں ہال ءَ پد گل بوگ ءُ ابرمی گپے ات، بلے ہما مردماں کہ ہملو ءِ علاج ءِ ہاترا وتی دلبڈی ءُ مہرانی پل شہاورتگ اتنت ءُ تچ ءُ تانک کتگ ات، آہانی دلانی تہا اوں وشیانی سرگواتے ءَ شکگ بنا کت ءُ چہ ہر نیمگ ءَ سوشل میڈیا ءِ وسیلگ ءَ مردمانی مرادباتی کلوہ ءُ پیگام اتک انت۔ پدا ہمل جان ءَ وتی چست ءُ ایر پدا سوشل میڈیا ءَ کم کم ءَ بندات کتگ اتنت۔ برے ظفر اکبر ءِ شعرے الہانی کت، ویڈیوے جوڑ کت ءُ فیس بک ءُ انسٹاگرام ءَ شنگ کت۔ برے رحیم بخش ناز ءُ جاڑوک ءِ سوتے گوشت ءُ ٹک ٹاک ءَ یلہ ئی دات۔ روچ و شپ گوں پبجی گیم ءَ دلگوش بوت۔ و پبجی گیم چوناہا جنگ و مڑی لیبے و توپگ و ٹوپ و زہمانی لیبے، کساس ایشی ءِ تہا سداں گیشاں لیبی لیب کت کنت۔ تاں شپ ءِ پدیگیں پاساں املو گوں ہمے جنگ و مڑانی تہا انچو ہوار بوت گوں کہ نہ گوشئے آ موبائل اسکرین ءِ سرا گوں یکے ءَ جنگ ءَ انت۔ آ گوشئے گوں کینسر ءَ جنگ ءَ انت و آئی ءَ پہ دائمی گار کنگ لوٹیت۔ آئی ءِ سنگتانی کساس نوں سک باز بوتگ اتنت۔ نوں ایوکا آئی ءِ جند ءِ ہم عمر آئی ءِ سنگت نہ اتنت۔ کماش و چہ آئی ءِ عمر ءَ مستریناں ہوں گوں امل جان ءَ حال احوال کت۔ ہمک روچ چہ کجا کجا املو ءِ چارگ ءَ مردم آئی ءِ لوگ ءَ اتکنت۔ گوں آئی ءَ عکس اش کشت، نیاد و دیوان اش کت۔ امل جان ءِ کہول ءَ گوشئے آ یک ہونواریں رسترے ءِ دپ ءَ پچ گپتگ ات۔ شادہانی کوشے ءَ شکگ بنا کتگ ات۔ املو ءِ تر و تاب بنا بوتگ اتنت۔ برے یک شاپنگ مالے ءَ، برے سیوی و کراچی ءِ تیاب دپ ءَ، برے گڈانی و برے وندر و ملیر ءِ باگاں۔ بلے گوشئے اے شادہی ادارکی ات۔ یک روچے ڈاکٹراں اے بدیں حال دات کہ امل جان ءِ نادراہی ءَ وتی دیم پدا ترینتگ و پدا آئی ءِ جان ءَ شنگ و تالان بوہگا انت۔ املو پدا تاں 15، 15 روچ ءَ اسپتال ءِ تحت ءَ باہوٹ کنگ بوت۔ آ نوں چہ اسپتال ءَ بیزارگ ات، بلے آ ظفر ءَ حال نہ دات کہ تئی نادراہی پدا اتکگ۔ کیموتھراپی پدا پیسری حساب ءَ بندات بوتنت۔ تاں گپ اتک و بون میرو ٹرانسپلانٹ ءَ سر بوت۔ ظفر، دانش و آئی ءِ گواراں ٹرانسپلانٹ ءِ ہاترا ٹیسٹ داتنت کہ ہر یک ٹیسٹے ہزارانی حساب ءَ، کہ ہر یک ٹیسٹے ہزارانی حساب ءَ ہرچ آتک۔ گڑا گڈی ءَ ڈاکٹراں ظفر گچین کت کہ پہ بون میرو ءَ ترا زورگ بیت۔ 27 اگست ءَ بون میرو ٹرانسپلانٹ کنگ بوت و پدا ظفر ہوں تاں 15 روچ ءَ اسپتال ءِ تحت ءَ باہوٹ بوت گوں۔ چد و پد ہرچ پاریزی رہبندے کہ پہ امل جان ءَ کنگ بوت، آہاں کت تانکہ انفیکشن مہ بیت۔ امل ءِ کمرہ جتا، ورگ جتا، ساز و سامان جتا، چہ یک مردمے ءَ گیش آئی ءِ کمرہ ءَ کس ءَ روگ ءِ اجازت نیست ات۔ لوگ ءَ ہم گوشئے یک اسپتالی چاگردے ات۔ چوناہا چہ جنوری 2021 ءَ ڈاکٹراں وتی دلپروشی ءِ درشانی کتگ ات کہ املو ءِ پلیٹلیٹس وار وار جہل کپان انت ءُ نوں گوں ما گر و دار بوہگا نہ انت۔ یک روچے ما گوں NIBD ءِ پہتہ کاریں ڈاکٹر طاہر شمسی ءَ گوں گند و نند کت و من و دانش ءَ رپورٹ پیش داشتاں۔ آئی ءَ گوشت کہ اے زہگ ءَ شاباش انت کہ ایشی ءَ اینچو ہائی ڈوز ءِ میڈیسن و کیموتھراپی سگتگ انت۔ ایشی ءِ علاج و جوانیں وڑے ءَ بوتگ و نوں ما دگہ رسکے زرت نہ کنیں۔ یک حسابے ءَ مارا ڈاکٹر طاہر شمسی ءَ دل پروش کت، بلے پدا ما آئی ءِ دیما منت و دزبندی کت، گڑا گوشتے، باندا شارع فیصل ءَ منی کلینک ءَ بیارتے، پیشنٹ ءِ جند ءَ چاراں۔ دومی روچ ءَ دانش و ظفر ءَ املو طاہر شمسی ءِ کرا برت۔ اودا ہوں آئی ءَ گوشت کہ نادراہ سک نزور ترتگ و ما گیشتر رسک زرت نہ کنیں۔ ہر یک سنگتے ءَ وتی وتی سلاہ و سوج داتنت۔ کاگد تھائی لینڈ ءَ دیم دئیگ بوتنت۔ کرونا ءِ سوب ءَ درملکانی ٹریولنگ بند ات، بلے ڈاکٹر متین ءَ دل سدکی داتگ ات کہ شما کاگداں دیم بدیت۔ من اسپتالے ءَ گپ جناں، اپوائنٹمنٹ ءَ گراں۔ ڈاکٹر آن لائن گوں شما حال احوال کنت۔ اگاں بوت کنت، شمارا ویزا جاری کنگ ءِ سفارش ءَ کت کنت۔ یک روچے ڈاکٹر ءَ وہد دات و رپورٹ چارتنت و آن لائن دچار کپگ ءِ وہد دات۔ گوں ظفر اکبر و حمل ءَ بازیں جست و پرس ءَ پد آئی ءَ دانش ڈن ءَ درآیگ ءِ گوشت و پدا گوں دلپروشی ءَ گوں دانش ءَ گوشتے کہ ما علاج کت نہ کنیں۔ پدا انڈیا ءِ اسپتالے ءَ انچیں جہدے کنگ بوت کہ بلکیں ویزا برسیت، وام ءُ بدلے کنگ بیت و املو برگ بیت۔ بلے بے سوب۔ چہ کروڑ و نیم کلدار ءِ ہرچ کنگ ءَ پد آغا خان ءِ ڈاکٹراں و جنوری ءِ ماہ ءَ جواب داتگ ات کہ اے نادراہی پدا گوں تیزی ءَ پیداک انت و گوں ما گر و دار بوہگ ءَ نہ انت۔ آہاں یک روچے و گوں ظفر ءَ گوشت کہ امل ءَ گل بدار ات، بل اتے کہ شادہی و وشی کنت۔ نوں ہچ چیز ءَ مکنی مکن ات، ہرچی وارت، ہر جاگہ ترگ لوٹیت، مکنی مکن ات۔ ہما روچی امل جان ءَ گوں ڈاکٹر ءَ وت مزنیں گپ و ترانے کتگ ات کہ ڈاکٹر، من مکران ءَ رواں، تراں۔ ڈاکٹر ءَ گوشت، بلے اودا تئی پلیٹلیٹس جہل کپنت، اودا سہولت نیست، گڑا تو پریشان بئے۔ امل و بے جواب بوتگ ات۔ بلے آئی ءَ چے زانتگ ات کہ اودا مہلوک چہ زند ءِ ہمک آسراتی ءَ زبہر انت۔ اسپتالاں پیناڈولے نہ رسیت، گڑا آئی ءِ پلیٹلیٹس کپگ ءِ گر و دار و ہون ءِ انتظام چون بوت کنت؟ اے دگہ روچ ءَ امل و دانش و ظفر ءِ سرا زہر گپتگ ات کہ ڈاکٹر ءَ منا ہرچ ورگ ءِ اجازت داتگ، ترگ ءِ اجازت داتگ، بلے شما منا نیل ات۔ الما ہمے دمان ءَ املو ءِ کہول ءَ وتی ارس چمانی تہا ایر برتگ انت و آ تسلا داتگ و ہچ نہ گوشتگ۔ 20 اپریل 2021 ءِ شپ ءِ 9 ءَ من چہ ڈنا کہ انچو اتکاں، وتی موٹل ءَ پارکنگ ءَ پارک کنگ ءَ اتاں کہ چہ منی لوگ ءَ منا ہالش دات کہ ظفر ءَ تئی نمبر جتگ، تو چست نہ کتگ، چکے دیم داتگ کہ منا زوت فون بکن۔ من وتی فون چارت، من زانت کہ آ موبائل منی لوگ ءَ ایر انت۔ من زوت ظفر فون کت، گوشتی، زوت گاڑی یے لوٹائین، امل جان ءَ اسپتال ءَ بریں، طبیعتی شر نہ انت۔ من چہ وتی موبائل ءَ کریم گاڑی یے بک کت، 2 منٹ نہ گوستگ ات، ظفر ءَ پدا منا فون کت، ما جہلا بیائیں؟ من گوشت، صبر، گاڑی نزیک ءَ رستگ، کیت شما بیایت۔ 1 منٹے انگت نہ گوستگ ات کہ پدا منی موبائل ءِ گھنٹی ءَ جت۔ ظفر گلوتگی و گریوگی ات۔ منا گنوکی ءَ گپت۔ من تچگی اتاں کہ برزا رواں۔ دوستیں عارف حکیم چہ ہمدا گوزگ ءَ۔ من زوت زوت گوشت، بریں ظفر ءِ کرا۔ ما دوئیں چہ سیڑیاں تچان تچان تاں ہفتمی پلور ءَ سر بوتیں۔ لوگ ءَ گریوگ و زاری ات۔ ظفر سر سر جنگ ءَ ات۔ گریوگ ءَ ات۔ املو تہتے ءِ سرا بشانگ ءِ چیرا وش واب ات۔ امل جان کینسر ءَ چم ءِ دست ءَ چانپتگ ات و چم ءَ دور انچیں جاگہے برتگ ات کہ اگاں ما وس بکتیں پدا آورت نہ کت۔ ما درست لاچار و بے وس اتیں۔ اے رژنا بالادیں زہگ امل ظفر ءَ 20 اپریل 2021 ءِ شپ ءِ 9:30 ءَ 16 سال، 2 ماہ و 29 روچ ءِ عمر ءَ ماں گارڈن کراچی ءَ اے کوڑہیں دنیا یلہ دات و درست گمیگ کتنت۔ و اے وہدی من گومازی ءَ وتی پیرک ماسٹر اکبر صاحب ءِ کش ءَ وش واب انت۔ شرپمنداں، اصل ءَ کینسر ءَ املو شکست نہ دات، امل جان ءَ کینسر شکست دات و کینسر ءِ ہلاپ ءَ یک جنزے ودی کت و نوں اوست ویلفیئر آرگنائزیشن، احساس ویلفیئر آرگنائزیشن ءِ ہواری ءَ پہ بنی آدم ءِ ہزمت ءَ بازیں چاگردی گلے جوڑ بوتگ و ہمے چاگردی گلانی جہد و محنتاں بازیں کینسر ءِ نادراہی دراہ بوتگ۔ امل جان ءَ یک انچیں چراگے بالینت کہ تاں محشر ءَ روک مانیت۔ دنیا بازارے دروچی رنگ و نور ءِ جاگہ ایں۔ دنیا بازارے دروچی رنگ و نور ءِ جاگہ ایں۔ من اے دنیا ءِ دروچی سیل یل دات و شتاں۔ History maker Balochi.